3 سال تھی ڳئے ہن شادی کوں، ساری رات سارا ݙینہہ عین غین کریندا ہم، ٻال ناہی تھیندا۔ سارے آہدے ہن ذال گھن آئیں کہ کیا گھن آئیں؟ ایویں؟ جی۔ ول کیا تھیا؟ بس تھی ڳیا ہݨ کم، اللہ خیر کرے۔ میرے کول کݙݨ آیا ہویں؟ تقریباً مہینہ تھیوݨ والا ہے۔ ہک مہینہ تھیوݨ والا ہے؟ جی جی۔ ہݨ حمل پازیٹیو آ ڳئے؟ جی جی۔ کݙݨ چیک کروائے وے؟ تقریباً ہفتہ تھی ڳیا چیک کروایا۔ کتھوں چیک کروائے وے؟ اتھوں خان گڑھ۔ خان گڑھ کیندے کولوں؟ مس ہے، ناں اوندا میکوں نہیں آندا، پتہ نہیں کوئی۔ مس کیڑھی جا کول ٻیٹھی؟ اتھے خان گڑھ ٻیٹھی۔ خان گڑھ ٻیٹھی؟ جی۔ اوں کیا آکھیے مس نے؟ انہاں آکھیا حمل واضح تھی ڳئے۔ حمل واضح تھی ڳئے؟ جی۔ حکیم شہزاد زندہ باد۔ زندہ باد۔ پھکی لڳ پئی ہے۔ لڳ پئی۔ 3 سال بعد، شادی کے 3 سال بعد، ایک مہینے کے اندر پھکی دینے سے حمل۔ کیا ناں ہے تیرا؟ محمد عارف۔ خوش ہیں میری ذات تے؟ ٻہوں خوش۔ حمل والی دوائی کامیاب ہے میرے کول؟ کامیاب ہے۔ کوڑ تاں نہیں بیٹا مریندا؟ نہ، نہ۔ ماہ رمضان 27 روزہ ہے۔ جی، ایویں تاں نہیں سی تہاݙے کول۔ بے ایمانی نہیں کرنی۔ نہ، نہ، بے ایمانی نہیں کرنی۔ کیا کم کرینے؟ ڈرائیور ہاں، 10 ویلر دا۔ 10 ویلر؟ جی، جی۔ پکی ڳالھ ہے؟ جی، جی۔ میری دوائی کیا کیتے؟ اثر کیتے تہاݙی دوائی۔ اثر کیتے؟ جی۔ کرنٹ ہائی دوائی ہے؟ جی، جی۔ بس۔ پکی ڳالھ ہے؟ پکی ڳالھ ہے۔ لوگ پوچھتے ہیں، معجون لوہا پاڑ، لوہا پاڑ۔ تساں کرو شادی، 20 لکھ روپیہ کرو خرچہ، ول حمل نہ تھیندا پیا ہووے، لڳ تہاکوں پتہ ونڄے۔ تے زنانی تہاݙے کولوں لوک آ کے پچھن، جی۔ ہیں ول سݨا حال۔ جی۔ کیا پچھن؟ ہر مہینے کیا پچھن؟ ول سݨا تھئے۔ جی۔ کیا پچھن؟ سݨا تھئے۔ سݨا تھئے، جی۔ تے معجون لوہا پاڑ ادھی چمچی، زنانی مرد ݙوہیں کھاون، ہک مہینے تے حمل تھی ونڄے۔ جی۔ تے ول آکھݨ جوڳی تھی ویندی، ہا ہا تھئے۔